جنیناں بلوچستان ءَ ہم بعد از سال‌ها اشیں کہ منزوی بیتگن۔ حالا یہ منزوی بیگ یک چہ دلیلاں حکومت جمہوری اسلامی بیتہ و دگہ دلایل ہما داخلی مشکلات ہم بلوچاں وتی ہستن۔ بہرحال انی بعد از سال‌ها بلوچ جنین ہم خیابان گونن گوں، دو ہفتہ اخیر بیتگن و مرچیگیں روچا ہم ما بہرحال پیگیریں، اگہ مرچی ہم خیابان آتکن ما گزارش کنیں۔ شما در رابطہ با یہ دوئیں موضوع مئے واسطہ ہبر بکنیں۔ و دومی گپ شہ کہ من تو رئیں آ نیمگا کہ جنین ءَ من تو گپ جت۔ جنین زانئے یک مردم ہر جامعہ بچاری، نیمی چہ آ جامعہ جنینی۔ و جنین انچو مردین دا فرق نکن۔ جنین جنینی، مردین مردینی۔ دگہ اشیا مردم بیایتیں کہ مروچگیں انی ما قرن 21 بیایں کہ جنین مئے ناموس انت، جنین نہ، اے جنین ناموس انت، جنین مثل یک انسانی، یک انچی کہ بشری کہ تو وت زانے، آئی ہم زندگی کنگ، آئی ہم یہ حق ہستیں۔ آئی اگہ مروچی جنین کیت، شر کہ جنین کیت خیابان، جنین وتی آزاد، وتی آ برنامہ و مطالبات و خواسته هستن، تی آ وت بیا تعریف بکن، نه که منی مردین بیام پای تعریف بکنم، نه۔ ای پدا اگه من بیام پای واسه پاد بین، درسته، مثلا مردین کان جاده توکا، بله گوشن که جنین گپ جن، نه، ایشی گڑا پدا هم ادا حق ورگ بی، این تو شی که جنین حق تو کای تعریف کنی، ای پشتیبانی نه، ای عزمی نه، ایشی که آئی حکومت گوں ما کنگے، ما ای پدا گوں جنین بکنیں و اصلا بیت نکد دیگه۔ ہم بیت نہ کناں۔ نی انی ایشی کہ جنین جامعہ بلوچ پیسرا ای چیزا سرپد بیتا۔ پیسرا یعنی ما ای اگہ انچو بوشینی، ہم من پیسرا دو سے مثال جا بہ شکل شما بلوچستان ای چیز ہم بیتگن۔ بلوچ جنین ڈنا دراتکا، بلوچ جنین گوں بلوچ مردین ہمراہ بیتا۔ و تا کشاورزی ها بگیر، تا دامداری بگیر، تا این مسائلان که بیتگن، تا این ڈگار و مچ و شان و تا حتی که بلوچ جنین گو مردین گو بستگی گو جنگان گو چیا تاریخ بلوچستان توکا هستن که جنین گو مردین هور بیتا، هم قطار بیتا۔ و مروچی هم ای پدا که بلوچستان زانئے، ای بری بری یه چیزانی کاینت، یه نزوریانی کاینت، بری بری یه تو زانئے هما جلبرزی هستن که مثلا نزانم یه چیز مذهب گوشه یا مثلا یه ایدئولوژی گوشه، یه و اصلا باعث بیته جمهوری اسلامی که جنینا کرا بداریته۔ بلے جنین کرا داره، بلے مروچی جنین پد بلوچستان ہمتا سرپد بیته که منی کرا دارگ، منی نزور کنگیں، منی راجے نزور کنگیں و بلوچستان نزور کنگیں و بلوچ مردینان۔ یعنی بلوچی که ما شما را، یعنی بین ما مثلا چطور تو یه طایفه، یعنی بلوچ، یعنی تو نیم بکنه، یعنی بلوچ جنین دیر بکنه۔ و جنین مروچی آتکه هنچو که گو مردین کما چیزی که ما لوٹگایں ورن و یه حقه لوٹوکیں و هنچی که آزادی که مثلا مردین مروچی چه آیه لوٹگیں، چه حکومت مرکزی ها یا که رژیم بلوچ سرنگون کن، آ باید ای جنین هم دیگ ببیته۔